اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا زبرین یا قافزر کی یا کی لام پیشوالو یا کیلو نون زبرنا یا کیلونا یا کھڑی زبر مد یا علی زبر یا ای یا پیشو یا ایو ہا زبر لام حل یا ایو حل لام زبر لا زا زیر یا زی لا زی نون زبر نا لا زینا الف کھڑی زبر آ میم زبر ما آما نون پیشوا نو آمانو کیا پیشکو لام پیشوالو کولو میم زینون من توئن زبر یا تی یا زیر تی با کھڑی زبر با تی با تا زیر تی باتی میم زبر الف ما را زبر را زا زبر کاف زک رازق نون کھڑی زبر نام رازق نام کیا پیش میم کم رازق ناکم وا زبر شین وش کیا پیش کو وش کو را پیشوارو وش کورو لام دے لام لیل لام کھڑی زبر لا للہ حاضر ہی للہ علی زینون ان کیا پیش نون کن تا پیش میم تم کنتم الف زیر یا زبر الف یا ہا پیش ہو یاہو